اللہ ءِ رسول ءَ غیب ءِ علم زانتا یا کہ نہ؟ کس چیرین ءَ نزانت۔ علم غیب وتی جاگہ ءَ اللہ بیان فرمانی، وما یشعرون ایان یبعثون، اے کہ وفات بوتگ، کس زانت نہ کن بید اللہ رب العالمین ءَ۔ ہمے وڑا اللہ بیان فرمانی، وما تدری نفس ماذا تکسب۔ عائشہ رضی اللہ عنہا ءَ تہمت جنگ بوگائیں، ماہیا چہ بعد حضرت عائشہ ءِ برات اللہ ءَ چہ آسمان ءَ نازل کو، نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ زانت۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ مئے کرا بازیں ملا اے دعویٰ کن اور مردمان رد دنت کہ جو است من غیب ءِ علم زانی۔ اے بارے سوال چو اش انت کہ اللہ ءِ رسول ءَ غیب ءِ علم زانتا یا کہ نہ؟ جی، اے چیز ءَ مردم بزان، علم غیب، اللہ رب العالمین ءَ اے چیز قرآن ءِ تہا واضح کتگ و فرمائینتا۔ جی۔ اللہ بیان فرمائنی قرآن مجید ءِ تہا، قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب۔ اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، جی۔ لا اقول لکم عندی خزائن اللہ، کہ من نگوشاں کہ منی گورا انت اللہ ءِ خزانہ، ولا اعلم الغیب، او نہ من غیب زاناں۔ اچھا۔ اے آیات صاف صاف و واضح انت کہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشگا انت، تو وت بگوش، لا اقول لکم عندی خزائن اللہ، اللہ ءِ خزانہ منی دستا نہ۔ اچھا۔ دے بازیں شعر و شاعری مئے ملکا مچیں اردو شاعر کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم منی جھولیا پر بکن و منا بدے۔ جی۔ اللہ گوشی، پیغمبر تو گوں وتی زبان ءَ اقرار بکن۔ جی۔ اللہ زانتا کہ یک دورے کہ مردم ہمے دعوایا کناں، یعنی پہ مردمانی گمراہ کنگ و رد دیگ ءِ واسطہ۔ اللہ قرآن مجید تہا بیان فرمائنگائیں، قرآن، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو وتی زبان ءَ بگو کہ ولا اعلم الغیب، من غیب نزاناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ غیب نزان، اے دگہ ٹگ و ٹوریں ملا اور دز و بے ایمان، اے کجا علم غیب زاناں؟ جی۔ علم غیب یک خاصیتے کہ آ صرف اللہ رب العالمین ءِ واسطہ ایں، جی۔ بغیر اللہ رب العالمین ءَ کس علم غیب نزان۔ اللہ بیان فرمانی، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ پدا اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، یعنی تو گوں وتی زبان اقرار بکن و بگوش، لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله، کہ زمین و آزمانانی تہا بید اللہ ءَ کس چیرین ءَ نزانت۔ جی۔ علم غیب وتی جاگہ ءَ اللہ بیان فرمانی، وما يشعرون أيان يبعثون، اے کہ وفات بوتگاں، توری پیغمبر بباں علیہم الصلوۃ والسلام یا ایدگہ انسان بباں، اے نزاناں کہ ما کدیں چہ قبراں چست کنگ بیں۔ جی۔ علم غیب وتی جاگہ، اشانا اے شعور نے۔ اللہ بیان فرمانی، وعنده مفاتح الغیب لا يعلمها إلا هو، کہ غیب ءِ چابی اللہ رب العالمین ءِ دستایاں، بید آہی کس اش نزان۔ جی۔ انچو کہ اللہ بیان فرمانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت کہ غیب ءِ چابی پنچاں کہ آہانا کس نزان، اچیاں؟ و اللہ بیان فرمانی، ان اللہ عنده علم الساعة، اللہ زان کہ کدیں قیامت بی، دگہ کس نزان۔ جبریل علیہ الصلوۃ والسلام ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کو، کدیں قیامت بی، متى الساعة؟ گوشتی، ما المسؤول عنها بأعلم من السائل، یعنی سوال کنوک، ہمائی کہ سوال کنگا ئے، آہی ءَ چہ سوال کنوکا گیشتر علم نے۔ یعنی من نزاناں کہ قیامت کدیں بی، تو ہم نزانے۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگہ علم غیب بوتے، زانتے کہ قیامت کدیں بی۔ جی۔ بلے گوشتے من نزاناں۔ ہمے وڑا اللہ رب العالمین دیما بیان فرمائنی، وینزل الغیث، ہما ہیں کہ ہوراں ایر داں، رحمتیں ہورے عذابے، کس نزان کہ ہور کدیں بی، کجام وقتا کہ رحمتاں یا طوفاناں۔ ویعلم ما فی الارحام، او زانت ہرچی کہ ماتانی لاپا ہست، بید اللہ کس نزان۔ اے کہ مرچی اگاں ڈاکٹرے چیک کناں، گوشی چک بچکے یا جنکے، اے چیزا چہ مراد آیا آ زان کہ اے چک نیک بختے یا بدبختے؟ آیا آ زان کہ اے کرے یا اشکاں؟ آیا اے زان کہ شیچ گندی یا کورے؟ آیا آ زان کہ اے منڈے یا سلامتینے؟ شاں کس زانت نہ کن، بید اللہ رب العالمین ءَ۔ ہمے وڑا اللہ بیان فرمانی، وما تدری نفس ماذا تکسب غدا، ہچ نفس نزان کہ آ باندا چے کن، بانداتیں روچا کجا رو، چے کار کن، آئی تمنا چیا، کس زانت نہ کن۔ وما تدری نفس بأی ارض تموت، اور ہچ نزان کہ آ نفسے کہ آئی موت کجام زمین سرا کہ۔ اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، لا املک لنفسی نفعا ولا ضرا، کہ من مستر نیاں وتی جند ءِ نپ و تاوان ءِ، الا ما شاء اللہ، بلے ہرچی کہ اللہ بلوٹی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی نف و نقص ءِ مالک نہ ایں۔ علم غیب وتی جاگہ ایں۔ بیان فرمانی، ولو کنت اعلم الغیب لاستکثرت من الخیر، اگاں من غیب بزانتیں، گڑا من زرتگ ات بازیں جوانی یے اور منا نہ رستگ ات ہچ وڑیں نہ وشی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ علم غیب نہ زانتا، ان انا الا نذیر و بشیر لقوم یؤمنون۔ من بس یک مژدہ دیوک و ترسینوکیاں پہ ہما مردمانی واسطہ کہ ایمان کاراں۔ ہمے وڑا ہمے قصہ مشہور ایں کہ عائشہ رضی اللہ عنہا وقتے کہ منافقاں تہمت جا، ہاں، منافقاں تہمت جا، تو بہ نعوذ باللہ آہیا بدکاری ئے، تو پیغمبر علیہ الصلوۃ والسلام اگاں علم غیب بزانتیں پریشان نہ بو۔ تاں یک ماہیا پیغمبر علیہ الصلوۃ والسلام پریشان ایں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا ءِ پت پریشان، مات پریشان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم غم ءِ تہا ایں۔ اے لوگ ءِ بانک عائشہ رضی اللہ عنہا ءَ تہمت جنگ بوگا ایں۔ ماہیا چہ بعد حضرت عائشہ ءِ برات اللہ ءَ چہ آسمان ءَ نازل کو، نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ زانت۔ اے واضحیں نص اں قرآن مجید ءِ کہ غیب ءِ مالک صرف اللہ رب العالمین ایں۔ ہچ نبی و پیغمبر ءَ غیب نہ زانتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم غیب نہ زان۔ ہمے وڑا ہمے سائل ءَ جست کتا کہ آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرچی منی حالت ءَ زان، منی چکانی حالت ءَ زان، منی مات پتانی حالت ءَ زان، بانداتی حالت ءَ زان؟ اے قرآن ءِ آیات درہا ہمے چیزے دلالت ءَ کناں کہ اے غیبی چیزاں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم غیب نہ زانتا۔ اگاں یکے گوشی شریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا قیامت ءِ علامت اشاں، اے علامت ڈنا بنت، بزاں قیامت نزیک تے بوان ایں، انچو وقت ءَ بعد حالات چون باں، آیا اے علم غیب نہ؟ اناں۔ پرچا؟ پرچا کہ اے اللہ رب العالمین ءَ وحی کتگ و پیغمبر ءَ گوشتگ گوں کہ اے وڑ آ وڑ بی، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتا، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ وتی علم ءَ نہ زانتا، یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ علم غیب نہ زانتا کہ اے قرآن ءِ واضحیں آیات اں۔